جاڪيٽ وٺو جاڪيٽ وٺو جاڪيٽ جاڪيٽ کپايان ٿو ڀا جاڪيٽ وٺو سائين او طرف کن ابا سي ٿئي ٿو نه. ها يار سي ته ڏاڍو آ. توکي بخار به آ يار هي جاڪيٽ وٺ مان هي پنهنجو وٺي آيو آهيان 1500 ۾. اڇا. توهان کي 500 ۾ ڏيندم مان هي. بس شاڪر خان لڳندي سڀ شاڪر. شاڪر خان. ها انڊيا جو. هي ڏسي بابا جو ٿي بس. سائين مان کي دير ٿئي ٿي مان کي وڃڻو آ جلدي ها. ائين ڪر 500 مون وٽ في الحال پيا آهن. ها بس ٺيڪ آ ڏي ڏي. 500 پيا اٿئي پوء. 5000 جو ته ليدر آ رڳو. ڪڏهن کان به مسجدن مان اهي جيڪيٽ چوري ڪرڻ شروع ڪيا اٿو. آهي جيڪيٽ. يار هي ڪهڙو طريقو آ مان 500 ۾ وتي آ وا. ڪنهن کان 500 ۾ وتي اٿئي؟ هي وسايا واري ڀاء خودن کان. اي معنيٰ هتو هن کي هتو پوندو هارون ته پوء وئي ٿيو نه ٽي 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 ٽي. اي معنيٰ. ٿي وئي؟ ها ٿي ويو. سيٽ ٿي وئي؟ ها بس هن کي هارون پوندو ۽ مٿو مٿو ميٽر لڳندس هن جو ڪلچ به خراب. ان ڏينهن مسجد مان هي جاڪيٽ چوري ڪيو اٿئي هن مان پئسا ڪڍيا اٿئي وري کپائي آيو آهيان همراهه کي. شرم برم اچئي ٿو؟ واڙي مان ڇو چوري ڪندم اسان ته ڀاء گاڏين جو ڪم ٿا ڪيون مستري آهيون اسان. گاڏين جو ڪم ٿو ڪرين؟ ها هاڻي به. هي ٽيو ڏينهن هي تو جيڪيٽ چورايو آهي مان وضو پيو ڪيان مسجد ۾ تو جيڪيٽ کڻي ۽ ان کي ڏئي ڇڏيو آهي سهراب سومري کي. پٽ مان نه هوندم ٻيو هوندي متان تون ڀلو هوندين متان هن کي اهڙا ڪپڙا هجن هي هو. مان توکي نه ڏٺو آ جنهن کي تو کپائي ڏنو نه 500 ۾ اهو تنهنجي مٿون بيٺو اٿئي ته هي خودن ڏني آ. مان ۽ پيش امام وضو پيا ڪيون ۽ تون معنيٰ پويون آيو آهين جيڪيٽ کڻي ويو آهين هل تون ري سامهون ٿي هلي. بابا تون قسم کڻا پيش امام کي جو مان کنيو آ تون اهو قسم کڻاء ته مان سال پورو آيو آهيان مسيت ۾. تون ڳالهه ٿو ڪرين پيو يار. آيو آهيان ٽيون ڏينهن آيو آهيان جيڪيٽ کڻي وري ويو آهيان هليو. تون هرڀر الزام ٿو هڻين. پيش امام ويٺو آهي نه مان پورو سال مسجد ۾ گهريو آهيان ته مان ڏوهه جو ڏوهي آهيان. تون ڏوهي آهين. پيش امام کان پڇا ڪر تون هلي ڪري. مان عيد جي نماز تي نه پيو اچان اهو به وسائي مان کي زوري موڪليو. هل تون ان کي ڇڏي ڏي. پيش امام کي ڇڏي ڏي تون جيڪو مٿو چوي ٿو جنهن کي تون کپائي آيو آهين سهراب سومرو صاحب. 500 ۾ ڏني اٿئي ته هن مون 35,000 رپيا نڪتا آهن. هن جو حساب ڪتاب ڏي، 35,000 هن مون چوري ٿيا آهن ته 500 مان هن کي ڏئي وتان. بابا اسان کي رپيو ڪونهي تون 35,000 جو ڳالهه ٿو ڪرين. 35,000 هجي ها ته مان پنهنجو موٽر سائيڪل نئون نه وٺان. سهراب جي سامهون ٿيندين؟ سهراب اهو انهي مهل نشي ۾ هيو. نشي ۾ ڪي ڇا جو هن هل تون سامهون ٿي سهراب جي. مان نه ٿيندومانس سامهون. ڇو نه ٿيندين تون؟ اهڙو موتمار وٺي اچيس نه. هل هل. هيڏي وٺي اچيس. ڇڏ مان کي نه. ڇا ڇڏ هيڏي. هيڏي هو هيڏي آ. هي چئي ٿو جيڪيٽ مون توکي ڏني ڪونهي هي جيڪيٽ تو ڪٿان مان ڪڏهن توکي با جيڪيٽ ڏنو آ؟ جيڪيٽ ته مان ڏني نه توکي. توکي ڪنهن ڏني؟ تو چوري ڪئي مسجد مان؟ نه مان ته چوري نه ڪئي مون کي هن 500 ۾ وڪڻي ڏني هئي. ها مان نه 500 ۾ وڪڻي ڏني هئي. يار مان هن ڪري جو اچان پيو هيئن اچان پيو تون مون کي سڏ ڪيو چيو سي ٿو چئي هي جيڪيٽ وٺ. مان توکي وڪڻي جاڪيٽ. ها بابا مان هيئن ڪري نه وڃان پيو جو تون مون کي سڏ ڪري چيو سي ٿو ٿئي هي وٺ جيڪيٽ وٺ 1500 پهريان چئين پوء 500 ۾ ڏني. 35,000 آهن جاڪيٽ ۾ پيل منهنجا اهي غائب آهن. انهن جي مون کي خبر ناهي. توکي خبر ناهي؟ ان جي خبر. تو جاڪيٽ ڏني آ تون ذميدار آهين هن جيڪيٽ جو هي ٿو چئي ته مون توکي کپائي نه ڏني آ پهريون تو چئي ته خود نه مون کي ڏني آ خود. هن وڪي آ مون کي. هي ٿو چئي مان ڇو وڪي آ توکي ڪڏهن. بابا مون کي قسم کڻائي هن مون کي اها تو واري جيڪيٽ وڪڻي. بابا مان نه ڏني آ ڪوڙو آ تون. ڪير ڪوڙو آ؟ ڪوڙو ڪوڙو ڪتا هي صحيح ٿو ڳالهائي پيو تون صحيح ٿو ڳالهائي مان تي الزام هڻو ٿا پيا تان جڏهن پيش امام به نٿو چئي ته خودن کڻي آيو آ مسجد ۾ ته پوء تان متبر آهيو ڇا؟ نه هي جو چوي ٿو پيو تنهنجي سامهون هي ڪوڙو آ. ڪوڙو آ مان سڃاڻان ٿو ڪوڙو آ هي ڪوڙو آ هي ڪوڙ ٿو ڳالهائي. مان نه نه ڇڏ هيڏي 35,000 متبر آ تون 35,000 سڃو ٽرڙا توکي 35,000 هوندا. مون کي خالي جيڪيٽ ملي. جيڪيٽ ملي مان نه ڏني ته مان ٻيو اهي نشي ۾ هيو تون. هيو. ها نشي ۾ آهي. ڪونهي ڪو نشو هيو. ها نشو آ. هل جيڪو توهان کي ڪرڻو آ ڪيو ته متبر پري ٿي پري ٿي جا. پيش امام ڪرائي سامهون پيش امام جيڪڏهن چئي ته با مان خودن جاڪيٽ کنيو آ مان هاڻي توکي 20 وٺي ڏيندم هل. پيش امام تنهنجي انهي جو ڪهڙو تعلق آ انهي شيء سان. نه انهي جو مسجد آ نه با. ها. جيڪڏهن اهو چئي. چي اهو چئي سال ۾ ڪڏهن مونکي ڏٺو اٿئي مسجد ۾. ها سال ۾ اهو ئي. اسان ايندا ئي نه آهيون جڏهن. ها جيڪڏهن پيش امام چئي. ٻڌاء سال ۾ ڪو آيو آهي؟ تون پيش امام جي ڳالهه ٿو ڪرين مونکي وٺي هل مسجد ۾ پيش امام قرآن کڻي مونکي ڪڏهن سال ۾ ڏٺو اٿئي؟ مسجد جي ڳالهه ڪري ٿو. توبه زاري الله. هاڻي ته تون اچيس پيش امام ڏي هل ڇو هلون؟ تون هل تون پيش امام ڏي هل ان جي سامهون ڇو ڇو هلون بابا پيش امام جيڪڏهن چئي وڃي ته خودن ٻن سالن ٻن سالن سال ۾ سال ۾ عيد کان پوء مونکي ڏٺو اٿئي ڪڏهن مسجد ۾ ايندي؟ اسان ايندا ئي ناهيون مسجد مان چوري ڪرڻ وارن تي لعنت وجهندا آهيون اسان. اوڪي بابا تون هلو هن کي پيش امام جي سامهون ٿي اهو به وضو ڪري پيو. سائين هڪڙي ڳالهه ٻڌاء. ڇا ڪندا يار. واپر ته ٿيو ٿا. ته کل ٿي وٺي. اچ با. مسجد مان پيش امام منهنجي ڀرسان وضو پيو ڪري بيٺو مان هي جيڪيٽ لاهي رکي هئي ته تون کئين ٿيو. بابا هي پيش امام ۽ مان وضو پيا ڪيون تون هل ان جي سامهون ٿي هلي. سائين هڪڙي ڳالهه ٻڌ جيڪي پيش امام کي تون قرآن کڻ. تون يا مولا تون. وڏو ڪو نوز چور پيش امام گواهي ڏي ته مان ڪڏهن مسجد ۾ آيو ئي نه آهيان ته چوري ته سوال ئي پيدا نٿو ٿئي نه. هل بابا بسم الله. تون هل پيش امام. تون هل هوڏ پيش امام جي سامهون ٿي اهو وضو پيو ڪري پيو تو جيڪيٽ کنئي آ منهنجي. سائين پيش امام چئي وڃي ته مان. ڇا اهڙي. پيش امام يار کل ٿي وڃي ڏاڍي. هي حالت آهي هيئن وڊيو ٺاهيندا آهن پاڻ ئي کلن ٿا بيٺا. وڏو ڪنو منهن آيو کلو نه ڪاوڙ چڙهي يار تون پيش امام ڏي هل. تون هل پيش امام ڏي ان جي سامهون تون ٿي هلي اهو وضو پيو ڪري تون آيو آهين جيڪي. هي منهن ئي اهڙو ٿو ٺاهي. چڱو ته تون هل پيش امام ڏي. پيش امام تي هن جا ايڪسپريشن چينج ٿا ٿي وڃن. قسم کڻي ڪري چئي سال ۾ مون کي ڏٺو ته ڪڏهن مسجد ۾ جڏهن اسان ايندا ئي نه آهيون ته چوري ڇو ڪندا آهيون. هيڏي ننڍڙا هيڏي ٿي هن کي هيڏي ڪيو. پري ٿي ابا پري ٿي اوڪي. منهنجي ڪاوڙي ختم ٿي وئي آ. ڪنهن پوء پنجين سئي ۾ ڏنئي. هڪڙو منٽ بي. ڇا ڪندين؟ جي مان کي کل وتو. اوڪي سيء کون. مان بابا مان توکي وڪتي جا ڪهڙي ڄڻ. ها بابا مان هيئن ڪري اچان پيو تو مون کي سڏ ڪيو. سائين هڪڙي ڳالهه هڪڙي ڳالهه اچ اچ. مسجد ۾ هلون قسم کائون. هتو هتو ٻڌ مان بيدو مان مان بيدو مان.